ሲብለካ ካፈይ አይፈልዮን ስምካ ደጋግመ ኢየሱስ ይብለካ አባፈይ አይፈልዮን ስምካ ደጋግመ ኢየሱስ ይብለካ وعليو سوع انت حاضركو زي من وسن يسوس زي من وسن يقربي እግዚአብሔር መደነቅ አምላኺ ሕዋተይ እግዚአብሔር መገረም አምላኺ ለማ አንተ እግዚአብሔር ዘገርሞ ሰባሎ ለማ አንተ እግዚአብሔር ዘደንቆ ሰባሎ منم مهابه سماعت ጨንድሕካ እንተ ትወርድ ኢልዎ ኢሳያስ ሃሌሉያ ጸላትኻ አቂድ መኻ ቀሸም ከም ዝነድድ መንደድ ካዮም ነርካ ማሐዊ ንማይ ከም ዘፍልሑ አቂድ መኻ ምፈልሑ ነሮም ኢልዎ منم መሃበሎም ማዓንት ሰማይ ጨንድሕካ እንተ ትወርድ ኢልዎ እግዚአብሔር አቤትኩም መደነቅ አምላኺ እግዚአብሔር አብ ነገራትኩም መደነቅ አምላኺ እግዚአብሔር አፍኩም አባዳውኩም ስጋብታት ሕዝ እግዚአብሔር መደነቅ እዩ አንተ መደነቂ እኮ አይዙ ዘለኹ ፍጹም ኢየሱስ መደነቂ ፍጹም ኢየሱስ መደነቂ ፍጹም ኢየሱስ መደነቂ ሃሌሉያ ለማ አንቲ በእግዚአብሔር ተደንቁ ዝወጽእ ሰባሎ ለማ አንቲ ተገሪሙ ዝወጽእ ሰባሎ አምላኽና በሐቂ እዚ ይዝብል ሰባሎ ሃሌሉያ እግዚአብሔር መደነቂ አቤተይ እግዚአብሔር መደነቂ አበገልግሎተይ እግዚአብሔር መደነቂ አብሐዳረይ እግዚአብሔር አብዘለን ሁሉ መደነቂ ለማ አንቲ እንካፈለ ቃል እግዚአብሔር መደነቂ ዝብሊ ካለ አርእስቲ በኔረሲ ደሐራብ ዝምስ መጻኹስ እግዚአብሔር መደነቂ ዝብል ሐሳብ መጽኢንኻ ባቃ መባ እዚ ከይድ ኢለ ማለት እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አቤትኩም መደነቂ እግዚአብሔር አብ ህይወትኩም መደነቂ እግዚአብሔር አብናብራኩም መደነቂ ካላይ ዜና መዋእል ምዕራፍ 9 ካፍቅ ደሓደ ኢየሱስ መደነቅ ኢየሱስ መደነቅ ርእያ ቢለካ ከመለሲለ ልበይ ወሲድካዮ መሳኻ ወዒለ ካብጥዑም መዓር ጸባ ካብጥዑም ሽቶ ኢየሱስ ዝብሉኻስ ኢየሱስ ጎይታይ ከምዚ ይብል ቃል ንግስት ሳባ ድማ ወረ ሰሎሞን مسمعت نسلومن بحنقل حنقلتاي كتفتنو عزي بزح زو قمماتن بزح ورقن كبر امانن زصرا اغمال حيزا ناب يروسالم مصت نابي مصت ناب يروسالم مصت ناب سلومن مسعاتوت دما ابلبا زنبر كله ازاربتو سلومن كا نتزطيقتو كله غلص الله زي غلص الله كاب سلومون تسوره ነገር ከአ አይነበረን ንግስት ሳባ ድማ ጥበብ ሰሎሞን እትሰርሖ ቤትን መብልዑን ማዕዱን አቃማምጣ ገላውኡን አቃውማ አገልገልቱን አካደድንኦምን አሰለፍቱን አካዳድንኦምን ነቲ ናቤት እግዚአብሔር ዝዲብሉ መሳልል ምስራአየት ሁናአ ተመሰጠ ንንጉስ ከአ በለቶ እታ አብ ሃገረይ ከለኹ ብዛዕባኻ ብዛዕባ ጥበብካን ሰማዕኮ ነገር ሓቂዩ መጽየ በዓይነይ ክሳዕ ዝርኢ ድማ ነቲ ዘረብኦም ኣይ ኣመንክዎምን እንሆ ከአ ነዚ ዒበት ጥበብካን ፈረቑ እኳ ኣይነገሩንን ካብተ ሰማዕኮ ወሬ ትበልጽ ኢኻ ኢላቶ ማለት እግዚአብሔር ይመስገን ኢላቶ እንሆ ከአ ነቲ ዒበት ጥበብካን ፈረቑ እኳ ኣይነገሩንን ካብቲ ሰማዕኮ ወሬ ትበልጽ ኢኻ ኢላቶ ኢየሱስ ጎይታይ ሎማ አንተ እግዚአብሔር ይመስገን እዛ ሰበይቲ እዚኣ ቃል አምላክ ከም ዝነግረና ንግስት ሳባ አነስማ ይዝመስለን ነይሩ አይ ቲንክ ካብ ሳባ ዝበሃል ሃገር ዝመጸት ያመስለኒ ሳባ ስማ አይኮነን
ናይ ሳባ ንግስትያ ደሃና ጽንዕዎ ብዝኾነ ግን እዛ ሰበይቲ እዚኣ ሓደ ነገር ያ ሰሚዓ ብዛዕባ ናይ ሰሎሞን ጥበብ ብጣዕሚ ኣብ እስራኤል ኣብ ኢየሩሳሌም ብጥበብ ዝተመልአ ንጉስ ተንሲሎ ዝብል ቃል ሰሚዓ ሽዑ ሓደ ነገር ጌራ ከይደ ብሕንቅልተይ ኩሉ ኣብ ልበይ ዘሎ ቁጻር ከሓተኤ እንታይ ከም ዝገብር ከኣክሪኤ ኢላ መጽያ ኣዝዩ ብዙሕ ቀመማትን ብዙሕ ወርቅን ክቡር ኣማንን ኣግማል ጽዒና ናብቲ ዘላቶ መጽያ ሽዑን ሰሎሞን ክትሓቶ ጀሚራ ሰሎሞን ከኣካብቲ ዝነገረቶ ብሙሉኡ እንታይ ገይሩላ ብሙሉኡ መልሱላ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ ኢላ ንሳ ሽዑ እታ ኣብ ሃገረይ ከለኹ ብዛዕባኻ ሰማዕክዎ እታ ኣብ ሃገረይ ከለኹ ብዛዕባኻ ዝነገሩኒ ነገር በፍጹም ፈረቁ እኮ ኣይነገሩንን ኢላቶ እቲ ብዛዕባኻ ሰማዕክዎ ነገር ፈረቁ እኮ ኣይነገሩንን ኣረ ንስኻ ካብቲ ሰማዕክዎ ወሬ ኣዚኻ ትበልጽ ኢኻ ኢላቶ ዝገርም ነገር እዩ ወሬ ወይ ንጽቡቕ ወይ ንኽፉእ ሰናይ ነገር እዩ ክገርመኩም ክፉእ ወሬ ንናይ ሰባት ልቢ የጸልሙቶ እዩ ክፉእ ወሬ ኣብ ዝተወረየሉ ቦታ ክፉእ ወሬ ኣብ ዝውረየሉ ቦታ ሰናይ ነገር ካብ ልቢ ሰባት ክወጽእ ኢልካ ኣይሕሰብን ስለዚ እዛ ሰበይቲ እዚኣ ግን ጽቡቕ ዝኾነ ወሬ ኣሰሚዓ ጽቡቕ ወሬ ጥዑም ወሬ ወንጌል ከኣስጋበ ይዘብጽሓካ እንተልካ ነገር ከሒስካ ኣስጋብ ኢየሩሳሌም ክትግስግስ ይገብረካ ሎማ ዓንቲ ሕማቕ ወሬ ንልብኹም ዝወረሰ ሰበት በኢየሱስ ስም ናጻ አውጹ ኣዕሩኽትኩም ልብኹም ዘባላሸውዎ ቤተሰብ ልብ ዘባላሸው ከባቢ ልብ ዘባላሸው በጌታ በኢየሱስ ስም ናጻ ይውጻ አይገርመኩምን ንሕና ወሬና ሰሚዕና ና ጎይታ መጽኢና ኢየሱስ ክርስቶስ ዝበሃል ናይ ዘለዓለም ህይወት ዝህብ መድሓኒ ኣሎ ኢሎምና ሓቂ ኣይመሰለናን ነገር ግን ነዚ ቃል ዚ ተከቲልና ምስ መጻና መጽኢና ምስ ረኣና ይስፈረቁ እኮ ኣይነገሩናን ኣነ ክገርመኩም መጀመርታ ጊዜ ጎይታ ምስ ተቀበልኩ ሳልሳይ ጊዜ ኣብ ቸርች ጎይታ ተቀቢለ መጀመርታ መጽኢ ኣይተረዳእን ካልኣይ መጽኢ ኣይተረዳእን መበል ሳልሳይ ጊዜ ኣብ መንገዲ ከለኹ ይኽንገለ መንፈስ ኣቲኒ ሽዑ ነታት ምስክረለይ ዝነበረት ሰበይቲ ገዛ በሓንሳብ ዝነበርና ኣብ ስዊዘርላንድ ደላ ደው ኢለላ ሄሎ ሙሌ ኢላትኒ ደሓን ዲኺ ስምዕ እንዶ ኢለያ እንተ ኮይንክ ጽቡቕ ጌርክ ዘይትነግርኒ ኢለያ ዋ እንታ ገብረካ ካብ ዝንላዕ እንታ ገብረካ ወጢጠ ዲኽ ወስደካ ኢላትኒ ለካ ሓቃያ ንሳ እቲ ትኽእሎ ነገር ያ ነጊራትኒ ነገር ግን ብዛዕባ ኢየሱስ ፈረቁ እኳ ኣይነገረትኒ ብዛዕባ ኢየሱስ ሰብ መንፈስ ቅዱስ እንተ ዘይተገሊጽሉ በቃ ልቡ ክምሰጥ እንተ ዘይጀምሩ በአምላክ ክግረም እንተ ዘይጀምሩ ብዛዕባ ኢየሱስ ቃላት ክገልጽዎ ኣይክእሉን እዮም ስለዚ ዛ ሰበይቲ እዚኣ ኣብ ሃገራ ኾላ ብዛዕባ ሰሎሞን ነጊሮም እዮም ብጥበብ ዝተመልአ ብቕብዓት ዝተመልአ ብኽብሪ ዝተመልአ ንጉስ ተሲኢሎ ኢሎም እዮም እስኪ ዘረብኦም ሓቂ እንተኾይኑ ክሪኦ ኸይደ ኢላ መጽያ ምስ ረኣዮቶ ግን ልባ ተመሰጠ ውንዓ ተወሰደ ኢሉ ኣላባብሶኦም ኣቃማምጦኦም ቤት እግዚአብሔር ኩሉ ነገሩ ምስ ረኣዮቶስ ልባ ተመሲጡ ኦይ ሰለ ኢላቶ እገርሚ ካብቲ ዝነገሩኒ ነገር ፍርቁ ኸማን ኣይነገሩንን ጥበብካን ዕቤትካን ብጣዕሚ ዘገርም ነገር እዩ ስለዚ ካብቲ ሰማዕክዎ ወሬ ኣዚኻ ትበልጽ ኢኻ ኢላቶ ኢየሱስ ካብቲ ሰማዕና ኣዝዩ ይበልጽ እዩ ንሕና ብዙሕ ነገር ሰሚዕና ኣለና እግዚአብሔር ግን ካብቲ ሰማዕናዮ ካብቲ ዝፈለጥናዮ ካብቲ ንሕና ንሱ እዩ እንብሎ ንላዕሊ እግዚአብሔር ዘገርም ኣምላኽ እዩ እግዚአብሔር ዓይንትና ይኽፈት እግዚአብሔር ዓይንትና ይኽፈት ሰብ ንእግዚአብሔር ርዩ ብእግዚአብሔር እንተ ደኣ ተደኒቑ ናይዚ ዓለም እዚ ኩሉ ኾንቱ እዩ ዝቆፅሮ ዝገርመኩም ሓደ ጊዜ ብፃ ኣምላኽ ሲ ውላድ ሰብ ትመስል ዛ መኪና ኢሎም ኢልካ እሞ ብሓውስ ክሕልፋ ተሓልፍ ዶ ኢልዎም በቃ ጽቡቃት መካይን ጽቡቕ ቤት ጽቡቕ ሰብ ኣሎ ግን ንእግዚአብሔር ስጋብ ትርኢ ንእግዚአብሔር ምስራእኻስ ኩሉ ኾንቱ ይኾነካ
በቃ ዜሮ ይኸውን ንምንታይ እግዚአብሔር መደነቅ አምላክ ስለዝኾነ ስለዚህ ኢላቶ ዛ ሰበይቲ ሰሌት ዝገርም ሰቢኻ ካብቲ ሰማዕኮ ብዛዕባኻ ፈረቆ ኣይነገርን ስለዚህ ንስኻ ብጣዕሚ ኣዚኻ ብዙሕ ጽቡቕ ነገር ኣለካ ኢላቶ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኢየሱስ ካብቲ ሰማዕናዮ ኣዝዩ ዝገርም አምላክ ዝበልጽ አምላክ ካለ አወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ኢየሱስ ሓገስካ ይድልየና ሰላምካ ይድልየና ህልውናኻ ይድልየና ይጎይታ ቃልካ መንፈስካ ጥራሕ ይዝገልጾ ጎይታ ኢየሱስ ንዓኻ ይሕልፈካ ኣለኹ ኣነ ኣይክእልኒ ዓቕምኳ የብለይን ኣቂድመኻ ጠጠው ክብል ብቑዕ ኣይኮንኩን ንስኻ ግን ብቑዕ ትገብር ኢኻ ኣሜን ሃሌሉያ ካብ 43 ንጽብሒቱ ኢየሱስ ናብ ገሊላ ክኸይድ ደለየ ንፊልጶስ ከኣረኸቦ እነሆ ሰዓበን ንበሎ ፊልጶስ በዓል ቤት ሳይዳ ዓዲ እንድርያስን ጴጥሮስን እዩ ፊልጶስ ንናትናኤል ረኸቦ እቲ ሙሴ ኣብ ሕግን ነቢያትን ብዛዕባኡ ጸሓፎ ኢየሱስ ወዲ ዮሴፍ በዓል ናዝሬት ረኺብናዮ በሎ ናትናኤል ድማ ካብ ናዝሬት ዶ ገለሰናይ ክመጽእ ይኽእል እዩ በሎ ፊልጶስ ንዓረአ በሎ ኢየሱስ ንናትናኤል ናብኡ ክመጽእ ከሎ ምስ ረኣዮ ብዛዕባኡ እነሆ ጉርሕ ዘይብሉ ቅኑዕ እስራኤላዊ በለ ናትናኤል ኣበይ ትፈልጠኒ በሎ ኢየሱስ ከዓ ፊልጶስ ከይጸዋዓካ ኣብ ትሕቲ በለስ ከለኹ ርኢኻ ኢሉ መለሰሉ ናትናኤል ድማ ረቢ ንስኻ ወዲ ኣምላኽ ኢኻ ንስኻ ንጉስ እስራኤል ኢኻ ኢሉ መለሰሉ ኢየሱስ ድማ ኣብ ትሕቲ በለስ ርኢካ ስለ ዝበልኩኻ ዶ ኣሚንካ ካብ ዝዓቢ ነገር ክትርኢ ኢኻ ኢሉ መለሰሉ ካብ ሕጂ ሰማይ ተኸፊቱ መላእኽቲ ኣምላኽ ናብ ልዕሊ ወዲ ሰብ ክድይቡን ክወርዱን ከም እትርኢ ብሓቂ እብለካ ኣለኹ ኢልዎ እግዚአብሔር ይመስገን ዝገርም ነገር ቁኑዕ እስራኤላዊ ኢኻ ኢልዎ እዚ ሰብ እዚ እቲ ናይ እስራኤል ምድሓን ዝጸባበ ተስፋ እስራኤል ዝጸባበ ሰብ ነይሩ ስለዚ ፊልጶስ ምስ ረኸቦ ብዛዕባ እቲ ሙሴ ብዛዕባኡ ዝጸሓፎ ኣብ ሕግን ነቢያትን ብዛዕባኡ ዝጸሓፎ ኢየሱስ ወዲ ዮሴፍ በዓል ናዝሬት ረኺብናዮ በሎ ኢሉ እንታይ ኣኻት ዘለኻ ኢልዎ በቃ እቲ ሙሴ ኣብ ሕግን ነቢያትን ብዛዕባኡ ዝጸሓፎ እቲ መድሃኒት ዝኾነ እቲ ህይወት ዝኾነ ኢየሱስ በዓል ናዝሬት ወዲ ዮሴፍ ረኺብናዮ ኢልዎ ሽዑ ካብ ናዝሬት ዶ ገለሰናይ ክመጽእ ይኽእል ኢልዎ ንዓረ ኢሉ ኣነ ይደኖ ግን ንዓረ ኢሉ ንዓረ እንታይ ዓይነት ሰብ ምዃኑ ኣብ ባዕልኻ ርአ ኢሉ ንዓና ይብል ክንርኢ ኢና ልክዕ ናብኡ ክመጽእ ከሎ ምስ ረኣዮ እነሆ ቁኑዕ ክፍኣት ዘይብሉ እስራኤላዊ ኢልዎ ረቢ ኢልዎ ኣበይ ትፈልጠኒ ኣብ ትሕቲ በለስ ከለኻ ፊልጶስ ከይጸዋዓኻ ርኢካ ኢልዎ ረቢ ኢልዎ ንስኻ መምህር እስራኤል ኢኻ ንስኻ መድሓኒ ኢኻ ንስኻ መሲሕ ኢኻ ኢልዎ እዚ ስለ ዝበልኩኻ ዶ ኣሚንካ ካብዚ ዝበልጽ ነገር ክትርኢ ኢኻ ሰማይ ተኸፊቱ መላእኽቲ ኣምላኽ ኣብ ልዕሊ ወዲ ሰብ ክወርዱን ክድይቡን ክትርኢ ኢኻ ኢልዎ ስለዚ ኢልዎ እዚ ሰብ እዚ በቃ ናይ እስራኤል ተስፋ ዝጽበ ነቲ መሲሕ ዝጽበ እዩ ነይሩ ምስ ረኣዮ ንስኻ መሲሕ ናይ እስራኤል ኢኻ ኢልዎ እዚ ኣብ ትሕቲ በለስ ከለኻ ርኢካ ስለ ዝበልኩኻ ዶ እዚ ትብል ኣለኻ ካብዚ ዝበልጽ ነገር ክትርኢ ኢኻ ኢልዎ እግዚአብሔር ይመስገን ሰማይ ተኸፊቱ መላእኽቲ ኣምላኽ ኣብ ልዕሊ ወዲ ሰብ ክወርዱን ክድይቡን ክትርኢ ኢኻ ኢልዎ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ይመስገን መጀመርታ እዚ ሰብ እዚ ናብ ኢየሱስ ጋብ ዝመጽእ እንታይ ገበረን ኣይኣመነን ናብ ኢየሱስ ምስ መጸ ግን ምስ ረኣዮ ረቢ ንስኻ መድሓኒ ኢኻ ንስኻ መምህር ኢኻ ኢልዎ ስለዚ ኢልዎ ኖ ኣብዚ ጥራሕ ጠጠው ኣይትብልኒ ኢኻ ካብዚ ዝዓቢ ነገር ክትርኢ ኢኻ ዘደንቕ ነገር ክትርኢ ኢኻ መላእኽቲ ኣምላኽ ከይተረፈ ኣብ ልዕሊ ወዲ ሰብ ክወርዱን ክድይቡን ክትርኢ ኢኻ ኢልዎ
ስለዚህ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ መጀመርተኻ እኳ ንእሽቶ እንተኾነ መወዳእታኻ ዓብይ ክኸውን ይዝብል ስለዚህ እግዚአብሔር ናቡ ከቅርበና ከሎ መጀመርታ ብንእሽቶ ነገር ይዘቅርበና ነገር ግን ከምታ አንተ ወጸጋይ ዝጸየና ዝነበረ ብርሃን ጻድቃን ከም ወጋሕታ ፍጹም መዓልት እንዳሆነ ስጋብ ዝኸይድካ እና ደመቀት እና ወሰኸት እና ዓበየት ያትኸይድ ስለዚህ እግዚአብሔር ኣብ ዘመናትና እንዳ አደነቀና እንዳ አበርታዓና እንዳ አገረመና ዝኸይድ አምላኽ እግዚአብሔር መገረም ይስከበሉ ኣብ ህይወተይ መገረሚ ኣብ ቤተይ መገረሚ ኣብ ዘለኒ መገረሚ ስለዚህ ልዎ በቃ ስለዝበልኩ አይትገረም ዝባልጽ ነገር አለ አቂድ መኻ በቃ ክገርመኩም እግዚአብሔር አቂድ መና ዝባልጽ ነገር አቀምጥሎ አይኒ ዘይራአያቶ እዝኒ ዘይሰማዓቶ አብልብ ዘይተሐስበ ይዘለናኔ አይኒ ዘይራአያቶ እዝኒ ዘይሰማዓቶ አብልብ ዘይተሐስበ ይዘለናኔ ሐዋርያ ጳውሎስ እኮ አይን ሰብ ቆሮንጦስ ኮሚሎም ዋይ ሰብ ቆሮንጦስ እንተ ትፈልጡ እቲ ዘሎ እንተ ትፈልጡ እንታይ ሓዘለኻ አይኒ ዘይራአያቶ እዝኒ ዘይሰማዓቶ አብልብ ዘይተሐስበ ካለ ዓለም አለ እዚ ደአመታ ጳውሎስ ታይኩን ብሎ አነ ዘይነግረኩም ቅድሚ ዝተወሰነ ዓመታት ሓደ ሰብአይ ስጋብ ሳልሳይ ሰማይ ተወሲዱ ይልዎም ንሱ ኮይ ሓደ ሰብአይ ተወሲዱ በስጋ ምንባሩ አይፈልጥ በመንፈስ ምንባሩ አይፈልጥ ናብ ሰማይ ምስተወሰደ ምስራዓው ክንገር አይካል በርካ ሰብ ክርዳካ አይክልኒ እቲ ጳውሎስ ዝራአዮ ነገር እቲ ጳውሎስ ተዳልዩሉ ዝነገር ዘሎ ነገር ምስራዓዮ ሕጂ ነስ ስጋው ሰብ አዕሊልካየሲ ተጸልዩ አይብለካን አቢዱ አይብለካን ነዛ ኢየሱስ መድሓን ከማን ምርዳስ እነና ሓደ ጊዜ ስለዚ ሓደ ነገር ግን ክነግረኩም አይኒ ዘይራአየቶ እዝኒ ዘይሰማዓቶ ኣብ ልብ ሰብ ዘይተሐስበ አምላኽ ነቶም ዘፍቅርዎ አቂሩሎም አሎ አዳልዩሎም አሎ መንግስቲ አዳልዩልና አሎ ህይወት ምስተረፎ አዳልዩልና አሎ ካብዚ ተገሪምና ዘለና ንላዕሊ ዘገርም አምላኽ አለና ስለዚህ ልዎም ኢላቶ በቃ ዘገርም ነገር ይበቃ አቱም ሰባት ክርስትና መገረም አብጸጽባህ እንዳተደነቅካ ትነብረ ነገሪ ለንቂነ ነቢ በላይ አብቲ ፌስቡክ ይሰብኽ ነርሲ አቱም ዓሽ ሰብ ጋላትያ ቀደም ጽቡቅ ትጎይ ነርኩም ሲ ነቲ ሰናይ ከይትእዘዙ ዳ መን ዓዘመኩም ይልዎም ስለዚህ ጽቡቅ ዝጎይ ዝነብር ካልእ ትምህርቲ ካልእ ሐሳብ ምስመጽ ንልቦም ታገርዎ ካብ ክርስቶስ አውሪድዎ ነቲ ተሳኢሉ ዝነበረ አልይዎ ስምዑ በቃ እትናይ ክርስቶስ ነገር ዘአልየልኩም ሰብ እለይዎ ስለዚህ እዛ ሰበይት እዚ አወረ ሰሚዓ አመጽያ ኣብ ህይወትኩም ወረ ጽቡቅ ነገር ከምጽዩ ክፉእ ነገር ከኣ ከምጽዩ ወረ ኢምፓርቲ ይኸውን እንተ ንሰናይ እንተ ንኽፉ ስለዚህ እዛ ሰበይት እዚ አሰናይ ስለዘስምዕዋ ጽቡቅ ስለዘስምዕዋ እዚ ነገር እዚ ኮይኑላ ዘይርዳእ ምድናቕ ኮይኑ በህይወታ ወሰለ ቁርብ አነ ቀስክብለ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ኣብ ህይወትና ምድናቕ ክኸውን እንተ ደኣ ኮይኑ ካብ ክፉእ ወረ ክንፍለለና ክፉእ ወረ ነእዛንካ ይዘጸልምቶ ሓሳባት ዘርኢ እዩ ጽባሕ ንጎ ብዛዕባ ሓውካ ጽቡቅ ከም ዘይተሰምዕ ገብረካ ጽባሕ ንጎ ብዛዕባ ብዝኾነ ነገር ክፉእ ዘርእሎ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ዘራእይ ዘርኢ ወፈረ ኢሉ ጎይታ ሽዑም ዘርኦ ገሊኡ አከምዚ ገሊኡ አከምዚ ገሊኡ አከምዚ ዘርኢ ወይሉ ሽዑ ኢሎም መነተም ሰብሲ ጎይታ ኢልዎ ኣብቲ ቤትካ ደኣ ጽቡቅ ዘርኢ ዶ ዘርኢካ አይነበርካን ንምንታይ ደኣ ሕጂ ምስ በቆለስ ክርዳድ ኣለዎ ኢሎሞ ግደፎ ደኣ ንስ በሓንሳብ ይብቆል ክርዳድ ኣለሞ ክንብንቁሶ ኢሎሞ ኖ ግደፍዎ በሓንሳብ ይዕበ ስለዚህ ነቲ ክርዳድ ክትብሉ ነቲ ሕማቅ ከይትፈሱ እዚ ግን ኢሉ ደቂሶም ከለው ጸላኢ ዘርአሎም ዘርኢ ኢልዎ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ወንጌል ጥዑም ወረኢ لما عند تعم ورينا نسمع زلنا انتي زبل እግዚአብሔር መደነቅ ከም ዝኾነ መጽሐፍ ቅዱስ በዓል ኢያሱን ካሌብን ክዛረቡ ሆለው እቶም 17 ሙሴ ሓሪሙ ሰደዶም እቶም 17 እንታይ አሚሎም ኣብታ ሃገር አቲና እታ ሃገር ማዓርን ጠስምን እተውሕዝያ በጣዕሚ አጽብቅቲ ነገር ግን ትሪለኻ እትሒዝና መጽና ዘለና ፍረ ኣለዋ ኣብ አግን ደቃዓና ኣለኹም ዘልካ ጥራሕ ካትሪኦም ተምሰብ
أكيدمهم أنبت عينا خوينا بقى ريم سبلنا أنبت أترأينا لهم انتهيت لهم بقى ريم سبل كواس أنبت أخوين تسمعني له الزاخة أنا أنبتة إذا حدا أنبتة ياسيلهم ما كالب لهم نو እግዚአብሔር አምላክና ምሳናይ እትዘጽ ለሎን ከአኻብኦም ሃዲሚ ስለዚህ ኣብዚ ህዝብ ዛ ዓገባይ ትግበሩ ከድና ንኽእል አይና ንወርሳ ከና በቃ እግዚአብሔር ምሳናይ ከና አትዋይና ኢሎም ነቲ ህዝቢ አረጋጊኦሞ ሽዒልዎም መን ይኻቱ ብሎ በቃ እቶም ህዝቢ እንታ ክገብሩ ሓዲሮም ሃይ ኢሎም ክበኺ ሓዲሮም ወይ ዘውፃካ እናኸተጥፋና ገሊሎሞ ሽዑ በቃ ሙሴ ተቆጥዑ በዝኾነ ኢያሱ አረጋጊኦም ካሌብ አረጋጊኦም እንታይ ይኽብል ደሌ ኣብ ህይወትና እንተ ጽቡቕ እንተ ኽፉ ዘምፁ ሰባት ኣለው እተን ሰናይ ወንጌል ዘበስራ ኣጋር ክንደይ ጽቡቃትን ኣበረኽቲ ኢልና እግዚአብሔር ቃል ስለዚ ወንጌል ጥዑም ብስራት እንታይ ዝብል መደነቕ ኣምላኽ ኣለና ኩሉ ዝኽእል ኣምላኽ ኣለና ሓያል ኣቦ ኣለና ዝብል ቃል ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ ኢልዎ ከምኡ ስለ ዝበልኩ ካደ ኣሚንካ ካብ ዝበልጽ ክብር ቂድማ ከተዳልሎ ክትርኢኻ ናዓስ ዓብኒ ስለዚ ኣምላኽ ይመስገን መጽሐፍ ቅዱስካ ኣብ ኢዮብ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኩሉ ከም ትኽእል ነቲ ዝመደብካዮ ከዓ ሓደ እኳ ዝኽልክለካ ከም ዘልቦ ሕጂ ይፈልጥ ኣለኹ ኢልዎ እታ ቃል ኣብኣ ዘላ ቀደምሲ ኢልዎ ብዛዕባኻ ብሰማዒት እዝኒ ሰሚዐን የርኤ ሕጂ ግን ዓይነይ ሪኣትካ ስለዚ ኣብ ሓኹምሽትን ኣብ ካሻን ኮይነ ይንስሕ ኣለኹ ምሕረትካ በኸይል ምን ኣለኹ ኢልዎ እንታይ ጌርካ ወላ ሓደ ኮይ ገበርካን ኢዮባ ወላ ሓደ በቃ ንእግዚአብሔር ጥሪኻ ስተነሳሕ መፀካ ወይ ኣነ በቃ ኢልዎ ሽዑስ በቃ ኣነ ቀደም ብዛዕባኻ ብዙሕ ነገር ዘይፈልጦ ዘስተውዕሎ ተዛሪበ ቀደም ብዛዕባኻ ሰማዒ እዝን ጥራይ ሰሚዐ ሕጂ ግን ርግጽ ዓይነይ ሪኣትካ ካብቲ ዝፈልጦ ንላዕሊ ንላዕሊኻ ካብቲ ዝግዝቦ ንላዕሊኻ ካብቲ ዝግምቶ ንላዕሊ ካብቲ ዝሓስቦ ንላዕሊ ኣዚኻ ዓቢ ኣዚኻ ስልጡን ኢኻ እግዚአብሔር ስለዚ እግዚአብሔር ይመስገን ኢዮብ ኣብተን ኩለን መጽሓፍን ተሪኢኹም ኣነ ጻድቕ ምዃነይ ምንም ዓበሳ ከም ዘይገበርኩ ኣበይ ሞ እንተ ዝረኽቦ ፊት ንፊት ተታሒዘም ተዛረብኩ ነይረ ንዓይ በቃ ዓሚጹኒ እዩ ንዓይ በቃ በዲሉኒ እዩ ኣነ በደል ከም ዘይብለይ ጻድቕ ከም ዝኾንኩ ንጽድቀይ ኣጽኒዑ ይሕዞ ንስኻትኩም ዘይትጠቕሙ መጸናናዕቲ ኢኹም ንዓይ ሓንቲ ትውስኽሎይን ኢኹም ኣነ ጽድቀይ ኣጽኒዑ ሒዘ ዘለኹ ይብል ነይሩ ኢዮብ ኢልዎ ተዓጠቕ በል ኣነ ከሓተካ ኣብሪሞ تعال እግዚአብሔር ከሓተካይ تعال انا ሓተካ ኢልዎ ሽዑ ንስኻ ኢልዎ ኩሉ ከም ትኽእል ነቲ ዝመደብካ ሓደ እኮ ክልተካ ከም ዘይክእል ሕጂ ይፈልጥ ኣሎ ኣነ ዘስተውዕሉ ዓበይቲ ነገራት ተዛሪበ እግዚአብሔር ክስተውዕል ኣይክእልን ካብ ኣእምሮ ንላዕሊ እዩ ክስተውዕል ዘይክእል ዓበይቲ ነገራት ተዛሪበ ነገር ግን ኢልዎ ብዛዕባኻ እኮ ብሰማዒት እዝኒ ሰሚዐ ነይረ ሕጂ ግን ዓይነይ ሪኣትካ ሕጂ በቃ ንስሓይት ሊን ኢሉ ኣብ ክሻና ኣብ ሓኽምሽትን ኮይነ ንስሕ ኣለኹ ብዝ ተዛረብኮ ዘረባ በደለይ ይቕረግ በረለይ ኢልዎ ስለዚ ያ ንሕና ብኢየሱስ ክርስቶስ ተቀዲስና ኢና ኣቂድማ ኣምላኽ ግን ጠጠው ክብል ዝኽእል ሰብ የለን እግዚአብሔር መደነቕ ኣምላኽ እግዚአብሔር መገረም ኣምላኽ ስለዚ እግዚአብሔር ይመስገን ብሰማዒት እዝኒ ሰሚዐካ ነይረ ሕጂ ግን ዓይንተይ ሪአና ኸአን ኢልዎ እግዚአብሔር ይመስገን ስለዚ እዚ ብሰማዒት እዝኒ ሰሚዕና ዘለና ኢየሱስ እዚ በቃ ክፋል ገለ ሪእና ዘለና ኢየሱስ ጽባሕ ንጎ ብዝደንቕ ነገር ክንሪእና ኢዮብ እንታይ ኢሉ መሲልካ ዝገርም እኮ ኢልዎ ንስኻሲ ንማያት ኢልዎ ኣብ ልዕሊ ደበናታት ቆፂርካዮ ኢኻ ኢልዎ ማይሰ ኣብ ልዕሊ ደበናስ ቆፂርካ ቀሚጥካዮ ኢኻ ንደበና ኣኸይ ሓልፍ ጌርካስ ዘይቀደድ
أعنود مسرت زجبر كان السخا سيول أكيد ما عروقي إلو مستزاربه بزعبة عبية أملاك مستزاربه انتايلو إلو نتبرار قبل وقعته سمعت كعب استنفاسك زعبه ريتصري بزعبة كان سمع حشخشخ كنداي قربي له بزعبة كان سمعنا أتني سمع عقل حشخشخ كنداي قربي نم بارو أبي يب إسرائيل شديشان 14 أزله إسرائيل شديشان يسوع جيتانو يادنال يا شاغرال يا برتال يسوع قويتاي كابت من قدوس إنه إذا حدا شاف ترايو أتبزعبوا إن سمعوا حشخشخ كنداي قربي نتنا وجدي سلطانه خي من كستو علو يخيليلو سلازي آية هذا الأخوة نتنا وجدي سلطانه خي من كستو علو يخيل سلازي بزعب أملاك سمعنا يو نجرسي بقى قربي نعبيت أملاك قالوا عايكلني إجزابير مدنق أملاك إجزابير عبا أملاك إجزابير يمسير سلازي إلو نتنا وجدي سلطانه خي من كستو علو يخيل كرمتي ريهم اللهم أنا بهاجر سب سلزع عبه شو دبل حرستاي قرمكم أنا بتعم أما حرس خل ما أود حرستاي أنت حرس كهول لك حدا ويا باقي عقله تقاس خول لك بوم ملوس بقى تبارك بورا كم خلص أنت أيو كبيز ما تزلوا بتعمي زجر نتنا قدي سلت عنكاسي من كستو علو يخل اسك من يقول سألنا أزنا قدي سنت عايز خون زلوا إذا برك سنتعيز خون زلوا إذا زعبير سنتعيز قبر زلوا أنت بقى أنا نفلت تنداي قربي أنت أي مكان أنت نجاري فلت إلى تعور ولا هذا إنسان خفوي سكالو أنت تبل بزعبازي بقى حتى يوم نك زعبير كبرها أنا حنت نجاري زفلت عور كم سنة بركو حج خيري خم زلخو إذا حنت نجاري زي أي فلتاي كابا حالي فاقد أي قدين إجزابير كأن صاد كأن برنا حات أن كم زي سمعهم نفلتنا سلازة أنا أنت حاتيتكمني حدا نجار يزفلت أنا حات مخاني إجزابير قدوس مخانو إجزابير عب مخانو أنا إشتي مخاني بأمرهم تصح كم زي اللي يردأنا سلازة اليوم بزعبة خان سمعوه كندي شوسي كندي قربيو اليوم إجزابير يمسيه كلاتنا نفلت أقال الله أبتم بيت إسياس معرف شو دش زلا إسكي كنبه زجرم قالي كم تفلت أويتو نما عندها تبل بتي نقص أزياء زمت الله عمت أنا جزابير عبريخ العلز بلا زفان تقميت خلو ريخوه زفرات لبسونتي مقدس مليئو نبره أبلعلو دم ماسرو في القيمم نبرو نفس وكف شدش تخن في اللو بتخلت نقصو يخدنو بتخلت دما نقارو يخدنو بتخلت ينفر نبره اتحادي خا قدوس ايو اغزابير غويتا سراويت كل مدري بخبرو ملي الله إلو أدهاي اتحادي يكو زغل زد زلو بدمص اتي زدهيو اتمسرت لدات انقطقطه اتي بيتون تكمله شعود ما كنافر يزرخو السبئيه اما اكل ات كنافرو زرخوس حزب خا نبرالله امو ويلي انتي نغوس እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሪኤነሞ ጠፋዕኩ በልኩ ካብቶም ስራፊኤል ሓደ ድማ ጓህሪ ካብቱ መስኡ ጉጤት ወሲዱ ኣብ ኢዱ ሒዙ ናባይ ነፈረ ብኡ ኸ ኣፈይ ተንከ እሞ እንሆ እዝን ኸናፍርካ ተንከዮ ኣበሰኻ ረሓቀልካ ሓጢአትካውን ጸረየልካ በለ ኢሉ ስለዚህ እዚ ኢሳያስ ዝበሃል ነቢ ካብቶም ኣዝዮም ዓበይቲ ነቢያት كابتن بزعبا كريستوس صبوق يرم استزارو بنبياتي سلازي إلو كم كلتا شحن عسران شديشات مالتي بتا نقص أوزيا زمت الله عمت أنا نجزع بهر أبلعل زبالة بريخ زفان تقميت خلوا رئيه ويلو انت يقبرني يا برو زفرات لبسو نتمقدس مليئو نبريلو أبلعلو أسرافيل قيمم نبرو اتم سرافيل نفس وكفهم شدشتك كن في علوه بتخلت تنعنتهم يقول ببوه بتخلت تخان عقارهم يقول ببوه
بتخلتها عينفرو شو يبلو قدوس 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 إجزابير يبلو أنا كحسبان كله بتدمسخا مسرت نايتي بيت أنكت كتايلو زمان لأخذ يوم كيريوا زر أيكونن صبرين بهوات كنا برزغل أيكونن اللي إجزابير سلازي كيريوا تخلتهم في عينكم يشوفونه عينكم مستشفانو أعقارهم كأيشوفونه بتخلتها عينفرو شو يبلو قدوس قدوس إجزابير قويتا سراويت مدر خلا بخمرو ملي الله اندابلو كزمرو خلو بتمزمر تكي اتبيت ملئ اتعن الدخا عنقط قطيلو شو انا مسرعهم ويلي طفعكو انتي نغوس እግዚአብሔር ሪዮኖ እኔ ስለዚህ ወይለይ ጠፋዕኩ በልኩ ኢሉ ሽዑ ሀብት ስራፊ الحادتي ጉጤት ወሲዱ ጓሪ አብ አንደበተይ አቀመጠ አበሰኻር حقልካ ኃጢአትካ አተሐዲጉልካ كيد كابلو من إخنا كائنا لسيدوه سلازي زمن زلوا أتم الأخدي ويلي زمن زلوا يمس مسلو أنتن كيري وقدوسي أتسمع أيك كيري وقدوسي ويلي نجزاب هير نجوس أنت يريونه إنمو تفعكوا بالكيلو سلازي أنت عاريهم إساس ما جمرتا إسرائيل إلوم كم زحجة أنا سبخ زلوا سباقني يرخون اللي خجمر كله ده حرنا بني بنت السجير إسرائيل إلوم أدقي نما بلعيو بعرايك عنوانو يفلطي إسرائيل قلنا إجزابير أيتفلطنا خلاص إلكاها با قالوا يلوس بقى بطعمي يستايس قبرو منيرو مالت نساتو من عنج أيت مملخ جميرو منيرو ميمي شعو السبعي إسها نجزابير أيتفلطني خا سقيل كاها كابها أدقي يحيش أدقي نما بلعو مالو يفلطي بعرايك عنوانو يلولي إسرائيل قلنا أيفلطنيو ندابله نسرائيل نبيلهم نيرو شعيلو بتانوكس أودياز عمت الله عمتس نجزابير أبريخ زفان تقميت خلو خري إخوة مو ويلي تفاعكوا بالكيلو سلازي إجزابير عبيو إجزابير كعمدن عملاخي سلازي إساس مسرعي ويلي تفاعكوا بالكو أنت يكينكا نجزابير رئيو تمالس إجزابير دلات ولا ناين مركان أرب بخاله عينة رئيو إجزابير بخاله عينة رأيوه بزن زحالة عمتات زراعهم ما زي كونسي بخاله عينة حيل بخاله عينة كبري بخاله عينة مقلاص إجزابير كتريو سلازي إجزابير أبسط صبح حدشوا أمور مخانفة عبي لنا إجزابير قال إجزابير انتايو أبسط صبح حدشوا أمور مخانفة عبي لنا إجزابير قال سلازي إذن أملوها أملاخ أبسط صبح حدشوا عبيها داويدكم يلوه أنا أجنجم بحري من صفي أنت جبركو نسخة أقول لك يلوه نابسي أقول أنت قدركو نسخة أقول لك كاب كيد مجلس كامو نابي خيدي يلوه سلازي إذا أملاخ زي بتعمي زجرم أملاخي متعرف قدوس هوري بيتروس كزارب كله خمسيلو نازي كيرهم ما اتفكروه زلهم مدحان نفساتكم مسرخوبكم بزين الجر حاجوس كتحجوسي يخميلو كيرهم ما تفكروا لهم نازي كيرهم ما تفكروا زلهم مدحان نفساتكم مسرخوبكم بزين الجر كبر حاجوس كتحجوسي يخم فندقة أكيد ما نايت بيننا له أكيد ما ناس إلل تايت بيننا له أكيد ما نوخعتاي الله سلازي نازي كيرهم ما تفكروا زلهم مدحان نفساتكم مسرخوبكم بزين الجر كبر حاجوس كنجر أيكلني أنا خنقرأكم أيكلني نازي حاجوس زي سبك قالص أيكلني سلازي زين الجر حاجوس أكيد ما نالله نمنتاي نازي كير أنا زفترنايو نازي كير أنا اشتغلتلنايو أكيد ما نا كبر حاجوس أدالي لنا لوك زابير مسجن سلازي إلو إلى قرمي سليلاتو كابتزر قرني فرق أين قرنن أرى هات السمع كورة عزيخة عبيها السمع كورة عخاك جلس أكاي كلني ما تيغريه الله كم عبدية تغير إلاته أنا قرص بيتها أباك أورك أمرك أنا يسولم من الجزاء فلتكم ما لهم كنده كابت ورك أنهي بسيد دواء مودعتا أبتحت انتهاري هم مركز مدبس مالتي جزابير مسجن هذا حسابي حسب نيره أملاخ أو زخانة وره سجاب يرسالم وصدقائي سجاب منجست أملاخ وصدقائي
أملاخ أو زي كونه ورخ أسقاب قبص إيمان سكاي ስለዚህ ለው ማዓንትና አምላኽ ዲኻ ትሰምዕ እና ግብጽ ዲኻ ትሰምዕ ምረጽ ንመን ይኹም ዘዙ ምረጽ ኢልዎም ኢያሱ አነን ቤተይን ግና ንእግዚአብሔር ከነገልግሎ ኢና ኢሉ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ክርስትና ምርጫይ በቃ መርገምን ህይወትን አቀምጠልካለሁ ድላይ ካምረጽ ኢልዎም እግዚአብሔር እስራኤላውያን ሙሴ ከመውት ኮሎ እስራኤል ስምዑ ኢልዎም أنا سجاب زي أمري حكمي إخبار نايزل عالم أملاخ كي تعصب أيكون زبالة خجابري أنا قلنا عقدكم حدا نقدر كنقرأكم مرض إلوام أنت سناي أنت خوف مرض أكيد ما هم تقمت الله أقمت لكم الله إلوام سلازك إخبار مسجن إخبار إلوام إياسها أنا بيتين نخبارين أنا ملخ نسخاتكم قلنا من كم تملخوا حري سلازك لو ما أنت محري يخون لنا أنتي ناتزل أنك أملاخ كنسعب نقويتا لنا أب أقرخ نودق سلازك زعبيري مسجن بوا سهلة بتعمي تقرم سبعة أبتي ناي نجس تزل خنتاي تبل مسيلكم بزعبا زنا ناي سلومن تبابن بزعبا زعبيرن سمعت ياتبل أبزي عين بكون امتحان تصحفتكن بزعبا سلومن بزعبا زعبيرن يا سميع حجن الزارب زلنا بزعبا سلومن يكونه زربانا بزعبا سلومن يكونه كاب سلومن زبلت عبزله سلازي يسوع كاب سلومن يبلت بتباب يبلت بجرما يبلت بخلو نجار يبلت سلازي كريستنا ناي مجرام بوتاي ناي بندنا بوتاي واه أنت زعم لخيس كم زدي أنا زي مثلاً نزنبره كم أكو أي مثلاً نزنبره إن دابل كأن داترنا كاتنوبرو عليك زعبير مسكن متحف قدوس أبرأ يوحنس معرف حدا زلام مخنم ببا هنا مودة أجزنا هنكيدينا زعبير بيتكم يجرم زعبير نابراكم يجرم بق زمانكم سي بدن بق بزعبير تدنق زجرمي قال اسمن كاي كل عنا بزعبير مدنا عجن مرج أنا زعبير يمسكن معرف حدا شو من تنشعتن زلا خنا نبينا كابت شعته أنا يوحنس حاوكم أبتا أبي يسوع زلوت أببان منجستن تعجستن ما قلتهم ما أنتك على أملاخ ما أنت مسكر يسوعن أبتي باتيموس اتبهال دسيت داي نبركو بما عالت قويتها بمنفس كونكو بدحريك نزلت رؤيا زلخا أب مصحف صحيفكا نابتن أب إفسونن سميرنان أرناغم إرغاموسن تياتران سارديسن فلادلفيان لدقيان زلوا شبعة محبرات سدد زبل كم ناي ملخط زبله برتع دمسي سمعكو نتزاربن زلوا دمسي كريئة قلص مسبلكو شبعة قوم تقندل ورق يريئه أما أكل أتم شبعة قوم تقندل كأ كسع عقرو اتخدنه بقنات ورقون كسع عف لبو اتعاد قود سب زمسل ريئه رؤسون أجرون صعدا خمس أمري صعداون كمسحيتا إيو أنتو كم هال تحوي إيان أجارو أبحاجودو كم زرسنا زنت أبارق أسراز ليبانوس يمثل دمتون كمتي دهاي بزح ماياتيو أبي معنا يدو شبعته خاطبتي الله كاب عفون كلت زعف باللحسي في وص تريتو كم تبحيل التبرهس حيو مصر هو دما كم موت كوينه أبى أجارو ورقو نسو يماني إيدو أمبرلي كم زئنا بلي أتيك الدماين أتدحرين أتهياون إيه أمو أي تفرح ما يتنبركو إنه أنزل علم هياو إيه مرحومة سيولن كأ اللوني بعرسنا تزرع خايو نزلون نتي دحرز زخونن صحفو مستيرتهم أبي يماني إيدي زرع خايوم شبعت خواخبتن نايتن شبعت قوم تقندل ورق إتهم شعب عت خواخبتي إتي آتم ملاأخت إتن شبعت محبرات إيوم إتن شبعت قوم تقندل كأ شبعت محبرات إيان إبل أنا هواري يوحنس أنا يوحنس حاوكم بتا أبي يسوع زلت سببان مسكرنتن كأ ما قلتهم بتا ما قلت قويتاس انتاي كونكو بمنفس كونكو إلو
ስለዚህ በታማዓልት ጎይታ በመንፈስ ኮንኩ ነትዝሪኤን ዘሎ بمعالت قويتا بمنفس كونكو بدحريك أنا زئتريو زلخا أم مصحف صحيف كان أبتن شو عتا محبرات سدودو زبل كم ناي مولخات زبل الدمسي سمعوا كيلو سلازي يسوس يلوو أبات يمسكولو نابتن شو عتا محبرات زغون مالأخت حيزو مسمتسي كم ناي مولخات زبل الدمسي أو بزبل دمسي سمعوا شعونات الزارب النزلو دمس خسمعني دحريك قلح مسبالكو كاب كسارو سجاب أجرو زتخدني رؤوس صعدا خمس حيتا أنتو خم هال تحوز بله أجارو كم لبانس زبله ودسب زم سرئه مسرئه ها أب أجرو كموت كوينه ورقيلو بزعبا هوري يوحنس كتري يخلهم مصحف قدس انت أسمعكم ما هوري يوحنس أتي أنتنا زراعه أتي أعزاننا سمعه أتي قال هيوت تجالس عمو نعهاتكم كأنو نقرأكم علنا نسخاتكم كأمسانا حبرت كلهم إلا عناي بالنيرو أما جمرتا يوانجل يوحنس قلب ما جمرتا نبري أتقال كأب أملاخ نبري أتقال ون أملاخ نبري ده هرجن يسوع كريستوس بخبر خجلت على مسجمرة أكيد موت أو قبل أيك ألكون كموت كوينة أبقارو ورقيلو مصر أخوة بتعمل زجرم تريتي ينيرو أنتو كم هال تحوي زبالة عيني صقولها صعدا كم أمري إبلنا مالتك زابير مسجد سلازي زبل زلوا قويتا مدن نقي إزبلنا زلوا بق أسبسي بق أندات النق خنا برزقل بيسوع كريستوسي سلازي أبعد إماس اتبها البوتا نبركو بمعالت قويتا أب منفس مسكونكو كم ز عينة رأري نبتنشوا حتى محبرات كأ سدود ديلني أما أكل تنشوا حتى محبرات زمالس هياو زخنة ميتا نبركو حجها هياوي نزل عالم كهياوي سلازي إذن تنشوا حتى محبرات وصدوا خبلو خلنا نري أنا نيسوس مسرع أيوس بخال عيني رئوه بخال هيوت بخال مرداء يتردئوه مالتي حج انت أخبلكم دليه إجزابير مدنق أملاقي إجزابير كابا أمرنا نلعلي كابتن إحنا نفلت أو نلعلي مصحف قدوسي حنت تقسم ببهودي أب إبراويان إبراويان 10 تهلته كاب 10 شمنته نسخابتكم سي نابت بيد زتنك بحوز ندد كرن نابت أقاص المات هرهرن نابت أنا ملخت نابت أتوم نتيك قال زسمعوه وسيخو كي زاربهم زلمانو دمسي قالن أيبت أحكمن نساتهم انسساقوا أقوا نتخرن انت تنكيو بدار بأمري كموت زبلت زاز كسروه أي تخالومن مسيوكوا أفرهن أنبد بدن الله كسع زبل تتريت كسع كندزي زفره نبره بزعبا مسي يو أمس إذا زاربهم زلوا بزعبا إبراويان مالت كل جزء ندحريت كملسو كاب أملاك الزحاتو زدولي سباتهم نا إبراويان مال أختي أنت أم بيبكم ويلكم يزبل ويلكم ندحريت أنت تملسكم ما أنتهم تباهيلو زفاسس الدم يلبون نا أتيس مال أختس تنقرك على كابز أن كل بدلن زي مزازنك أجوب عصب خابز وسد نحنا ببزح مرتن تأمرات بحال منفس قدوسن زرعنا نزي ندحريت تتملسكم ويلكم سلازي بق نابو أقلبو نابلا إزاربهم سلازي إزام سبعة زيهم بزح جزء ندحريتكم الله سلازي اللي زنبرو إلوام نسخاتكم نابتي بإيد زتنك حوي كرن نابت أقاص الماتن هرهرن نابت أنا ملخت نابت أتوم نتقال السمع ووسيه كي زاربهم زلمنو قالن أيبت حكم النساتهم انسساب كانت خرن انت تنكو بدار بأمني يموت عزبل كتصاروا أي كألون يلو أبو شو عندايلو مسيقوا يفرهن ينقطن الله سقاب زبل كوين يلو مسيا مالت بزحنا إجزابير إيد زرع يسبي
بأموين بالنيرنا بقى إيدك على العليوة أتبع حرس أكل التخوينس ما قد تخوين حلفهم سلازي إكزابير بيد موسى بزحت مرتن تعمرات جري جن موسى إكزابير كلهم ده عيك علن أبتز حالفه أكيد ما يموجس رخيب كأخمو سلازي نزهز بز على يبات بلن لها من مساي كم زخير كأي نجار كان سلازي أكيد ما خام موجس أنت ده رخيبه من مساي كم زخير أفلت أني إلوه أنا مساها خير قص أي مساها خير كعرفة كأي خيره كبرها مسانا زي كيتو خوين مو كابز أي تسألنا يلو سلازي السبع عايزي بزحنا إكزابير هيوت زرعة بزح استلام عمدي أبزي إبراهيم كتصحف كل لجن موسى كحدا مع عالتك إكزابير بخبر مستقل أساسي ينبد بدن ينقد قطع الله سقاب زبل أتدريت سقاب كن زعبي زنبر يلو بتعمي بق الزن فره نيرو سلازي نسخاتكم نابزي أيكونكم من بتصحكم زلهم نسخاتكم نابتا سماوي تير سالم يكم بتصحكم زلهم يلو سلازي لو ما أنتي طعم وري إنا نسمع زلنا أنتي يسوس مدنقي أبي وتنا مدنقي أب حدارنا مدنقي زجر ماكم يسوس كأخمر حنا خلّو سقابنا يزل عالم هيوتي زمر حنا هذا نجر تماله هاي له مر يسرو بقيلو كيج أنقكم إلي مشاكف لنا نيرو أب جزا أب وانجيلي أب ملأختي يوحنس ندم بقولله كمتي نحوز قتله قائل أيتونو زبل قال مشالو أنا أخاف اللي نيرنا أبتنا هايله دحين ملأخت لنا مسبلنا حراي حج أنا خس أوشت أي سنتاي زبل قال مسئني كمتي نحوز قتله قائل أيتونو أنت أجير وين حوز قتله أتي جبرو تصبق أتي كعب جبرو أكيس لزخاني إذا أبير كابتس عنا جان أنت حرايوسكم إذا أبير كابتس عنا أجان أنت حرايوس عنا حواتنا خنك قتل أقلتنا خنك قتل بتسبنا خنك قتل كابز خفو تس عنا إذا أبير حرايوس عنا لك عبتس عنا أجان أنت خمسة لهم اتفلت تقول له مستيركبكم عبتس عنا أجان أنت عوشت غازي كله يخيلي أبناء تتصعنوا أنت اللي خاص قبرك عن كنقركم منهم زي قبرك حيوها أتاري غيرك إذا تسأك عين خدم يملؤه بقى ما هنا سأل نرينا هنا سأل داوود صلاة يقتل له أبلعوا كنت أسيو سلازيك زعبير مسكن حدا نقدر كنقركم بجاهم زخانة كفو تتصعنوا خمس أكم كلك هبت زي الرع على مخان استوعلوا قالوا تاو زخانة نيجاتيف زخانة بزعبا بيتسبكم بزعبا زخانة نقدر تصبوك تحاسبوا أنت دا أزايك إلكم already you are process كان هذا هات كيد خشوع هذا كزين هذا حاوهم إلى نجريسي أنت حاوي إذا من قد تخدع زل خد صبقتي كونت نمو سيد أنس process يزقبر كازلو صباح نقول تاز نبر كايا قدم أتصن حنة هاي ليه أنا إلني كابي كم زوج أخو أنت أيضا بنار أنت أيضا متعرلني حراي بالكيد ليه حنسا بايت أنا حنا تاز نبر أخيد شعو هاي لحدا ما عاد دق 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 ندابل سرخي بيلو كمل لها ده حند لها مدك أصغر لك أنا عمل شرط خفيف وكم مدك أسيله نو حرات سلني جناي دك أسنيلو أنت خان كاتب بس كم يجرون كدك أسني أجان أنت أيدك أسني ما يخبركم سلزل له سلازك زعبير مسجن أبتس أنا أجان أنت اللي أنا إليه process يخاط خون دلها أجان أنت كم زين خان هذا process جيرنا أبدي حد شدش تور شو عطورحي إن عطوه لك عكام process قبرنا خجمر كله نيجاتيف زخون حساب كفؤ زخون حساب أملاخ أو زي كون حساب يزبنا زعبير كن كابز ناس أيوس أنا اللهم ده زعبير فواسي زعبير متأنا نعي زعبير أمره يهابكم سلازك زعبير مسجن نايلهم مع أنتي ملأختنا ركبت السماعكو أزيخة تبلت إخا زبلي أنت يسوس كابت السماعكو أزيخة تبلت إخا بق أبغى زعبير تدن قصب أزيو يبلت إجويته بزح صبوا نجار سمعكم علىهم يسوس فواس مخانو سمعكم يسوس نازل عالم هيوت مخانو سمعكم يسوس انجرا هيوت مخانو سمعكم أنا خاف زيوني بلتي نحن زي استوى علنا خبنا نلعب زغني سلازيك زعبير مسجن إلى تو نقص سابا هو كابت السماعكو نلعلي أزيخا تبلتيها زعبير زدن سبالو زعبير مسجن زعبير كابت السماعكو نلعلي إزبل زعبير كل علو كل إزبل زعبير مسجن
እግዚአብሔር عند ዝኸፍተሉ በቃ ናብኡ ጥራሕ ክጥምት ዝገብሮ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ሎማዓንቲ ካብቲ ሰማዕክዎ ኣዝኻ ትበልጽ ኢኻ እንዳበልና ንገዛና ክንከይድና ኣመስጊና ክንወድእ ኢና ተባረኹ